السلام علیکم ناظرین، امید ہے آپ تمام ہی لوگ بہت اچھے سے ہوں گے۔ اللہ پاک آپ کی تمام پریشانیاں دور فرمائے، آپ کو ہر قدم پر خوشیاں عطا فرمائے۔ دوستو، آج کی اس ویڈیو میں ہم آپ کو بتانے والے ہیں، آج جانیں گے دعائے نور کے بارے میں۔ آپ نے بہت ساری ویڈیوز دیکھی ہوں گی، لیکن آج کی ویڈیو آپ کے لیے بہت ہی کمال دکھانے والی ہے۔ ایک دم نیو ویڈیو ہے اور بڑی محنت اور مشقت کے بعد ہم یہ دعائے نور کو تلاش کرنے کے بعد آپ تک پہنچانے کی کوشش کر رہے ہیں۔ ناظرین، بہت سارے آپ نے وظائف پڑھے ہوں گے، عملیات کیے ہوں گے، لیکن دعائے نور کا ایک اپنا الگ فائدہ ہے، ایک اس کی خاص فضیلت ہے۔ میں آپ کو سناتا ہوں، آپ سنیں، حدیث مبارکہ سے ثابت ہے۔ پیغمبر اعظم حضور صلی اللہ علیہ وآلہ وسلم ایک مرتبہ مدینہ منورہ کی مسجد میں تشریف رکھتے ہیں۔ حضرت جبرائیل آپ کے پاس تشریف لاتے ہیں، عرض کرتے ہیں، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، خدا تعالیٰ نے آپ کو سلام کہا ہے اور یہ تحفہ دعائے نور کا آپ کی امت کے لیے بھیجا ہے۔ سبحان اللہ، کہ یہ دعا آگے کی امتوں پر نہیں بھیجی تھی۔ مطلب یہ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کے علاوہ اور کسی نبی کی امت کو یہ تحفہ نہیں ملا۔ کتنی برکتیں یہ تحفہ رکھتا ہوگا۔ جس تحفے کی بات ہو رہی ہے اسے کہتے ہیں دعائے نور۔ مگر حضرت جبرائیل کہتے ہیں، اے میرے آقا، مگر تمہاری امت کے لیے بخشش کا سبب کر کے بھیجتا ہوں۔ اللہ پاک کا حکم ہوا، اس دعا کا پڑھنے والا اور پاس رکھنے والا عیش و عشرت سے دنیا میں رہے گا، اور سننے والا اور ایمان کی سلامتی سے مرے گا، اور قیامت کے دن اس کا منہ 14ویں کی تاریخ کے چاند کی مانند روشن اور نورانی ہوگا۔ سبحان اللہ، وہ بیمار نہ ہوگا، ہمیشہ صحت و سلامتی سے رہے گا۔ اگر جنگ پر جائے گا تو فتح و نصرت ہوگی، اور تیر و شمشیر بندوق اس پر اثر نہ کرے گی، اور کوئی مشکل اس پر نہ پڑے گی۔ اگر سفر کو جائے گا صحیح سلامت واپس آ جائے گا، اور بادشاہوں کے نزدیک، حکمران کے نزدیک، افسروں کے نزدیک سرخرور رہے گا۔ سرخرو، سر اٹھا کے رہے گا، سر اٹھا کے جیے گا۔ اور اس دعا کو پاس رکھنے والے پر اللہ تعالیٰ کی نظر رحمت ہوگی، اور کسی بھی طرح کی بری آفت، بری بلا ہو، جادو ٹونا جیسی ہر بری آفت سے محفوظ رہے گا۔ ناظرین، تو انشاءاللہ آپ نے سنی اس کی فضیلت، اور حدیث مبارکہ سے ثابت۔ یہ کوئی فیک ویڈیو نہیں ہے۔ اگر آپ چاہتے ہیں اس سے کچھ بینیفٹ حاصل کریں تو نیت کر لیجئے، دعائے نور کو روزانہ پڑھا کریں، سنا کریں۔ انشاءاللہ جیسے جیسے آپ اس کو سنیں گے، آپ کی قسمت کا ستارہ بلندی پر ہو جائے گا۔ آپ چاہتے ہیں ہم تمام طرح کی پریشانیوں سے محفوظ رہیں، تمام طرح کی آفت و بلائیات سے بچیں، تو آپ نے حدیث شریف سے سن لیا کہ حضرت جبرائیل حضور کے پاس آتے ہیں اور دعائے نور کے بارے میں بتاتے ہیں۔ آپ کو چاہیے دعائے نور روزانہ پڑھا کریں یا سنا کریں۔ پڑھنا نہیں جانتے ہیں آپ لوگ ہمارے چینل کے ذریعے سن لیں، انشاءاللہ بڑا لطف آئے گا۔ آپ اس کی ہزاروں برکتیں، بے شمار فائدے اس کے لوٹ سکتے ہیں۔ ناظرین، آئیے ہم آپ کو سنواتے ہیں دعائے نور کی تلاوت۔ اس سے پہلے اگر ویڈیو اچھی لگے دل سے لائک کریں، چینل کو سبسکرائب کریں، اور اس ویڈیو کو صدقہ جاریہ سمجھ کر تمام مسلمانوں میں ضرور پھیلائیں، ضرور شیئر کریں۔ اللہ پاک اچھی نیت کا اچھا آپ کو بدلہ عطا فرمائے گا۔ سن لیتے ہیں دعائے نور کو۔ بسم اللہ الرحمن الرحیم، صلی اللہ علیہ وسلم۔
اللهم يا نور تنورت بالنور والنور في نور نورك يا نور. اللهم بارك علينا وادفع عنا بلاءنا يا رؤوف لبيك وأكرم لبيك وأن يبعث من في القبور. اللهم ارزقنا خير الدين مع القرب والإخلاص والاستقامة بلطفك. وصلى الله على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين. سبوح قدوس ربنا ورب الملائكة والروح، لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. يا الله يا رحمن يا رحيم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام، يا نور السماوات والأرض، يا لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش العظيم. اللهم اغفر لي بحرمة هذه الأسماء واصرف عني الضراء والبلاء والهموم والغموم وجميع الآفات ومن أولادي وآبائي وأمهاتي وأقربائي وعشيرتي، فإن عليك في جميع الأمور اعتمادي. والصلاة والسلام على خير خلقه محمد وآله أجمعين برحمتك يا أرحم الراحمين. صلى الله عليه وآله وسلم. بسم الله الرحمن الرحيم. صلى الله عليه وسلم. اللهم يا نور تنورت بالنور والنور في نور نورك يا نور. اللهم بارك علينا وادفع عنا بلاءنا يا رؤوف لبيك وأكرم لبيك وأن يبعث من في القبور. اللهم ارزقنا خير الدين مع القرب والإخلاص والاستقامة بلطفك. وصلى الله على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين. سبوح قدوس ربنا ورب الملائكة والروح، لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. يا الله يا رحمن يا رحيم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام، يا نور السماوات والأرض، يا لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش العظيم. اللهم اغفر لي بحرمة هذه الأسماء واصرف عني الضراء والبلاء والهموم والغموم وجميع الآفات ومن أولادي وآبائي وأمهاتي وأقربائي وعشيرتي، فإن عليك في جميع الأمور اعتمادي. والصلاة والسلام على خير خلقه محمد وآله أجمعين برحمتك يا أرحم الراحمين. صلى الله عليه وآله وسلم. بسم الله الرحمن الرحيم. صلى الله عليه وسلم. اللهم يا نور تنورت بالنور والنور في نور نورك يا نور. اللهم بارك علينا وادفع عنا بلاءنا يا رؤوف لبيك وأكرم لبيك وأن يبعث من في القبور.
اللهم ارزقنا خير الدين مع القرب والإخلاص والاستقامة بلطفك، وصلى الله على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين. سبوح قدوس ربنا ورب الملائكة والروح، لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. يا الله يا رحمن يا رحيم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام، يا نور السماوات والأرض، يا لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش العظيم. اللهم اغفر لي بحرمة هذه الأسماء واصرف عني الضراء والبلاء والهموم والغموم وجميع الآفات ومن أولادي وآبائي وأمهاتي وأقربائي وعشيرتي، فإن عليك في جميع الأمور اعتمادي. والصلاة والسلام على خير خلقه محمد وآله أجمعين برحمتك يا أرحم الراحمين. صلی اللہ علیہ وآلہ وسلم. بسم اللہ الرحمن الرحیم. صلی اللہ علیہ وسلم. اللہم یا نور تنورت بالنور والنور فی نور نورک یا نور. اللہم بارک علینا وادفع عنا بلاءنا یا رؤوف لبیک واکرم لبیک وان یبعث من فی القبور. اللہم ارزقنا خیر الدین مع القرب والاخلاص والاستقامت بلطفک، وصلی اللہ علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین وسلم تسلیما کثیرا کثیرا برحمتک یا ارحم الراحمین. سبوح قدوس ربنا ورب الملائكة والروح، لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. يا الله يا رحمن يا رحيم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام، يا نور السماوات والأرض، يا لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش العظيم. اللهم اغفر لي بحرمة هذه الأسماء واصرف عني الضراء والبلاء والهموم والغموم وجميع الآفات ومن أولادي وآبائي وأمهاتي وأقربائي وعشيرتي، فإن عليك في جميع الأمور اعتمادي. والصلاة والسلام على خير خلقه محمد وآله أجمعين برحمتك يا أرحم الراحمين. صلی اللہ علیہ وآلہ وسلم. بسم اللہ الرحمن الرحیم. صلی اللہ علیہ وسلم. اللہم یا نور تنورت بالنور والنور فی نور نورک یا نور. اللہم بارک علینا وادفع عنا بلاءنا یا رؤوف لبیک واکرم لبیک وان یبعث من فی القبور. اللہم ارزقنا خیر الدین مع القرب والاخلاص والاستقامت بلطفک، وصلی اللہ علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین
وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين. سبوح قدوس ربنا ورب الملائكة والروح، لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. يا الله يا رحمن يا رحيم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام، يا نور السماوات والأرض، يا لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش العظيم. اللهم اغفر لي بحرمة هذه الأسماء واصرف عني الضراء والبلاء والهموم والغموم وجميع الآفات ومن أولادي وآبائي وأمهاتي وأقربائي وعشيرتي، فإن عليك في جميع الأمور اعتمادي. والصلاة والسلام على خير خلقه محمد وآله أجمعين برحمتك يا أرحم الراحمين، صلی اللہ علیہ وآلہ وسلم. بسم اللہ الرحمن الرحیم. صلی اللہ علیہ وسلم. اللہم یا نور تنورت بالنور والنور فی نور نورک یا نور. اللہم بارک علینا وادفع عنا بلاءنا یا رؤوف لبیک واکرم لبیک وان یبعث من فی القبور. اللہم ارزقنا خیر الدین مع القرب والاخلاص والاستقامت بلطفک وصلی اللہ علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین وسلم تسلیما کثیرا کثیرا برحمتک یا ارحم الراحمین. سبوح قدوس ربنا ورب الملائكة والروح، لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. يا الله يا رحمن يا رحيم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام، يا نور السماوات والأرض، يا لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش العظيم. اللهم اغفر لي بحرمة هذه الأسماء واصرف عني الضراء والبلاء والهموم والغموم وجميع الآفات ومن أولادي وآبائي وأمهاتي وأقربائي وعشيرتي، فإن عليك في جميع الأمور اعتمادي. والصلاة والسلام على خير خلقه محمد وآله أجمعين برحمتك يا أرحم الراحمين، صلی اللہ علیہ وآلہ وسلم. بسم اللہ الرحمن الرحیم. صلی اللہ علیہ وسلم. اللہم یا نور تنورت بالنور والنور فی نور نورک یا نور. اللہم بارک علینا وادفع عنا بلاءنا یا رؤوف لبیک واکرم لبیک وان یبعث من فی القبور. اللہم ارزقنا خیر الدین مع القرب والاخلاص والاستقامت بلطفک وصلی اللہ علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین وسلم تسلیما کثیرا کثیرا برحمتک یا ارحم الراحمین. سبوح قدوس ربنا ورب الملائكة والروح، لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير.
یا اللہ یا رحمن یا رحیم یا حی یا قیوم یا ذا الجلال والإکرام یا نور السماوات والأرض یا لا الہ الا انت علیک توکلت وانت رب العرش العظیم اللهم اغفر لي بحرمة هذه الأسماء واصرف عني الضراء والبلاء والهموم والغموم وجميع الآفات ومن أولادي وآبائي وأمهاتي وأقربائي وعشيرتي فإن عليك في جميع الأمور اعتمادي والصلاة والسلام على خير خلقه محمد وآله أجمعين برحمتك يا أرحم الراحمين صلى الله عليه وآله وسلم بسم الله الرحمن الرحيم صلى الله عليه وسلم اللهم يا نور تنورت بالنور والنور في نور نورك يا نور اللهم بارك علينا وادفع عنا بلاءنا يا رؤوف لبيك وأكرم لبيك وأن يبعث من في القبور اللهم ارزقنا خير الدين مع القرب والإخلاص والاستقامة بلطفك وصلى الله على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين سبوح قدوس ربنا ورب الملائكة والروح لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير يا الله يا رحمن يا رحيم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام يا نور السماوات والأرض يا لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش العظيم اللهم اغفر لي بحرمة هذه الأسماء واصرف عني الضراء والبلاء والهموم والغموم وجميع الآفات ومن أولادي وآبائي وأمهاتي وأقربائي وعشيرتي فإن عليك في جميع الأمور اعتمادي والصلاة والسلام على خير خلقه محمد وآله أجمعين برحمتك يا أرحم الراحمين صلى الله عليه وآله وسلم بسم الله الرحمن الرحيم صلى الله عليه وسلم اللهم يا نور تنورت بالنور والنور في نور نورك يا نور اللهم بارك علينا وادفع عنا بلاءنا يا رؤوف لبيك وأكرم لبيك وأن يبعث من في القبور اللهم ارزقنا خير الدين مع القرب والإخلاص والاستقامة بلطفك وصلى الله على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين سبوح قدوس ربنا ورب الملائكة والروح لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير يا الله يا رحمن يا رحيم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام يا نور السماوات والأرض يا لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش العظيم
اللهم اغفر لي بحرمة هذه الأسماء واصرف عني الضراء والبلاء والهموم والغموم وجميع الآفات ومن أولادي وآبائي وأمهاتي وأقربائي وعشيرتي، فإن عليك في جميع الأمور اعتمادي، والصلاة والسلام على خير خلقه محمد وآله أجمعين برحمتك يا أرحم الراحمين، صلى الله عليه وآله وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم، صلی اللہ علیہ وسلم۔ اللہم یا نور تنورت بالنور والنور فی نور نورک یا نور، اللہم بارک علینا وادفع عنا بلاءنا یا رؤوف لبیک واکرم لبیک وان یبعث من فی القبور، اللہم ارزقنا خیر الدین مع القرب والاخلاص والاستقامت بلطفک، وصلی اللہ علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین، وسلم تسلیما کثیرا کثیرا برحمتک یا ارحم الراحمین۔ سبوح قدوس ربنا ورب الملائكة والروح، لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير، يا الله يا رحمن يا رحيم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام، يا نور السماوات والأرض، يا لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش العظيم، اللهم اغفر لي بحرمة هذه الأسماء واصرف عني الضراء والبلاء والهموم والغموم وجميع الآفات ومن أولادي وآبائي وأمهاتي وأقربائي وعشيرتي، فإن عليك في جميع الأمور اعتمادي، والصلاة والسلام على خير خلقه محمد وآله أجمعين برحمتك يا أرحم الراحمين، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم، صلی اللہ علیہ وسلم۔ اللہم یا نور تنورت بالنور والنور فی نور نورک یا نور، اللہم بارک علینا وادفع عنا بلاءنا یا رؤوف لبیک واکرم لبیک وان یبعث من فی القبور، اللہم ارزقنا خیر الدین مع القرب والاخلاص والاستقامت بلطفک، وصلی اللہ علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین، وسلم تسلیما کثیرا کثیرا برحمتک یا ارحم الراحمین۔ سبوح قدوس ربنا ورب الملائكة والروح، لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير، يا الله يا رحمن يا رحيم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام، يا نور السماوات والأرض، يا لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش العظيم، اللهم اغفر لي بحرمة هذه الأسماء واصرف عني الضراء والبلاء والهموم والغموم وجميع الآفات ومن أولادي وآبائي وأمهاتي وأقربائي وعشيرتي،
فإن عليك في جميع الأمور اعتمادي والصلاة والسلام على خير خلقه محمد وآله أجمعين برحمتك يا أرحم الراحمين صلى الله عليه وآله وسلم بسم الله الرحمن الرحيم صلى الله عليه وسلم اللهم يا نور تنورت بالنور والنور في نور نورك يا نور اللهم بارك علينا وادفع عنا بلاءنا يا رؤوف لبيك وأكرم لبيك وأن يبعث من في القبور اللهم ارزقنا خير الدين مع القرب والإخلاص والاستقامة بلطفك وصلى الله على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين سبوح قدوس ربنا ورب الملائكة والروح لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير يا الله يا رحمن يا رحيم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام يا نور السماوات والأرض يا لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش العظيم اللهم اغفر لي بحرمة هذه الأسماء واصرف عني الضراء والبلاء والهموم والغموم وجميع الآفات ومن أولادي وآبائي وأمهاتي وأقربائي وعشيرتي فإن عليك في جميع الأمور اعتمادي والصلاة والسلام على خير خلقه محمد وآله أجمعين برحمتك يا أرحم الراحمين صلى الله عليه وآله وسلم بسم الله الرحمن الرحيم صلى الله عليه وسلم اللهم يا نور تنورت بالنور والنور في نور نورك يا نور اللهم بارك علينا وادفع عنا بلاءنا يا رؤوف لبيك وأكرم لبيك وأن يبعث من في القبور اللهم ارزقنا خير الدين مع القرب والإخلاص والاستقامة بلطفك وصلى الله على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين سبوح قدوس ربنا ورب الملائكة والروح لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير يا الله يا رحمن يا رحيم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام يا نور السماوات والأرض يا لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش العظيم اللهم اغفر لي بحرمة هذه الأسماء واصرف عني الضراء والبلاء والهموم والغموم وجميع الآفات ومن أولادي وآبائي وأمهاتي وأقربائي وعشيرتي فإن عليك في جميع الأمور اعتمادي والصلاة والسلام على خير خلقه محمد وآله أجمعين برحمتك يا أرحم الراحمين
صلی اللہ علیہ وآلہ وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ علیہ وسلم۔ اللہم یا نور تنورت بالنور والنور فی نور نورک یا نور۔ اللہم بارک علینا وادفع عنا بلاءنا یا رؤوف لبیک واکرم لبیک وان یبعث من فی القبور۔ اللہم ارزقنا خیر الدین مع القرب والاخلاص والاستقامت بلطفک وصلی اللہ علی خیر خلقہ محمد وآلہ وأصحابہ اجمعین وسلم تسلیما کثیرا کثیرا برحمتک یا ارحم الراحمین۔ سبوح قدوس ربنا ورب الملائکة والروح لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وهو على كل شيء قدیر۔ یا اللہ یا رحمن یا رحیم یا حی یا قیوم یا ذا الجلال والاکرام یا نور السماوات والارض یا لا الہ الا انت علیک توکلت وانت رب العرش العظیم۔ اللہم اغفر لی بحرمت هذه الاسماء واصرف عنی الضراء والبلاء والهموم والغموم وجميع الآفات ومن أولادي وآبائي وأمهاتي وأقربائي وعشيرتي، فإن عليك في جميع الأمور اعتمادي، والصلاة والسلام على خير خلقه محمد وآله أجمعين برحمتك يا أرحم الراحمين صلى الله عليه وآله وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ علیہ وسلم۔ اللہم یا نور تنورت بالنور والنور فی نور نورک یا نور۔ اللہم بارک علینا وادفع عنا بلاءنا یا رؤوف لبیک واکرم لبیک وان یبعث من فی القبور۔ اللہم ارزقنا خیر الدین مع القرب والاخلاص والاستقامت بلطفک وصلی اللہ علی خیر خلقہ محمد وآلہ وأصحابہ اجمعین وسلم تسلیما کثیرا کثیرا برحمتک یا ارحم الراحمین۔ سبوح قدوس ربنا ورب الملائکة والروح لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وهو على كل شيء قدیر۔ یا اللہ یا رحمن یا رحیم یا حی یا قیوم یا ذا الجلال والاکرام یا نور السماوات والارض یا لا الہ الا انت علیک توکلت وانت رب العرش العظیم۔ اللہم اغفر لی بحرمت هذه الاسماء واصرف عنی الضراء والبلاء والهموم والغموم وجميع الآفات ومن أولادي وآبائي وأمهاتي وأقربائي وعشيرتي، فإن عليك في جميع الأمور اعتمادي، والصلاة والسلام على خير خلقه محمد وآله أجمعين برحمتك يا أرحم الراحمين صلى الله عليه وآله وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ علیہ وسلم۔ اللہم یا نور تنورت بالنور والنور فی نور نورک یا نور۔
اللهم بارك علينا وادفع عنا بلاءنا يا رؤوف لبيك وأكرم لبيك وأن يبعث من في القبور اللهم ارزقنا خير الدين مع القرب والإخلاص والاستقامة بلطفك وصلى الله على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين. سبوح قدوس ربنا ورب الملائكة والروح لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. يا الله يا رحمن يا رحيم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام يا نور السماوات والأرض يا لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش العظيم. اللهم اغفر لي بحرمة هذه الأسماء واصرف عني الضراء والبلاء والهموم والغموم وجميع الآفات ومن أولادي وآبائي وأمهاتي وأقربائي وعشيرتي فإن عليك في جميع الأمور اعتمادي والصلاة والسلام على خير خلقه محمد وآله أجمعين برحمتك يا أرحم الراحمين صلی اللہ علیہ وآلہ وسلم. بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ علیہ وسلم. اللہم یا نور تنورت بالنور والنور فی نور نورک یا نور. اللہم بارک علینا وادفع عنا بلاءنا یا رؤوف لبیک وأکرم لبيك وأن يبعث من في القبور اللهم ارزقنا خير الدين مع القرب والإخلاص والاستقامة بلطفك وصلى الله على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين. سبوح قدوس ربنا ورب الملائكة والروح لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. يا الله يا رحمن يا رحيم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام يا نور السماوات والأرض يا لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش العظيم. اللهم اغفر لي بحرمة هذه الأسماء واصرف عني الضراء والبلاء والهموم والغموم وجميع الآفات ومن أولادي وآبائي وأمهاتي وأقربائي وعشيرتي فإن عليك في جميع الأمور اعتمادي والصلاة والسلام على خير خلقه محمد وآله أجمعين برحمتك يا أرحم الراحمين صلی اللہ علیہ وآلہ وسلم.